اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، ونصلي ونسلم على رسل الله الكرام وأنبيائه العظام عليهم السلام أجمعين. أما بعد. بسم الله الرحمن الرحيم. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، ئۆتكەنكى دەرسىمىزدە ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ۋە يارىتىلىشنىڭ باشلانغۇچى ھەققىدە، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قانداق يارىتىلغانلىقى، يارىتىلىش جەريانى ۋە ئۇنىڭدىن كېيىنكى يەر يۈزىگە چۈشۈرۈلگەنلىكى ھەققىدە توختىلىپ ئۆتكەن ئىدۇق. بۈگۈنكى دەرسىمىز ھەزرىتى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىنكى ۋەقەلىكلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۆتكەن ھەپتىكى دەرسىمىزدە دېگىنىمىزدەك، ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئىككى ئوغلى بولغان ئىكەن دەسلەپتە. ھابىل بىلەن قابىل. ۋە ئۇلارنىڭكى ۋەقەلىكلىرى ئۆتكەنكى دەرسىمىزدە مەلۇم. ھابىل بىلەن قابىلنىڭ ئۆزئارا ماجىرالىرى، ئۇ جەريانلاردىن كېيىن ئادەم ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر ئوغلى بولغان. ئۇ بولسىمۇ شىس ئەلەيھىسسالام. ئەرەب تىلىدا شىس دەپ ئاتىلىدۇ. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئوغلى ۋە ئادەم ئەلەيھىسسالامدىن كېيىنكى بىر پەيغەمبەر. رىۋايەتلەردە زىكىر قىلىنىشىچە، شىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئادەم ئەلەيھىسسالامدىن كېيىن ئىنسان ئەۋلادىنى، ئىنسان پەرزەنتىنى توغرا يولغا يېتەكلەش ۋە ئۇلارغا يېتەكچى بولۇش، ئۇلارنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتلىك ئۈچۈن ياخشىلىق بولغانلارغا بۇيرۇپ، يامانلىقلاردىن توسۇش، بۇ ۋەزىپىنى ئۈستىگە ئالغان ۋە شۇنداقلا شىس ئەلەيھىسسالامغا 50 سەھىپىدىن، 50 بەتتىن مۇنداق دېگەن چاغدا تەشكىل تاپقان بىر ئىلاھىي ۋەھىينىڭ نازىل بولغانلىقىدا رىۋايەتلەر مەۋجۇت. شىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئادەم ئەلەيھىسسالامدىن كېيىن ئىنسانلار جامائىتى ۋە ئىنسانلار جەمئىيىتىگە ئاللاھنىڭ ئەمرىنى، توغرا يولنى، ھەقىقەتنى، ئادالەتنى ئۆگىنىپ ئۆتۈپ، شۇ بويىچە ھاياتىنى ئاخىرغىچە داۋاملاشتۇرغان. شىس ئەلەيھىسسالام ھەققىدە قۇرئانى كەرىمدە ئېنىق مەلۇماتلار بولمىغانلىقى ئۈچۈن قىسقىچىلا توختىلىپ ئۆتتۇق. ئەمدى ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىسسىسىغا ئۆتىمىز. ھەممىڭىزلەرگە مەلۇم بولغاندەك، شىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋاپاتىدىن كېيىن ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇپ ئوتتۇرىغا چىققان. ئارىلىقتا ئۇزۇن مەزگىللىك تارىخلارنىڭ بولغانلىقى زىكىر قىلىنسىمۇ، ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئادەم ئەلەيھىسسالام بىلەن 300 يىلدىن ئارتۇق بىللە ياشىغانلىقى ھەققىدە رىۋايەتلەر ھەم مەۋجۇت. ئادەم ئەلەيھىسسالامنىڭكى نەۋرىلىرىدىن بولغان ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئادەم ئەلەيھىسسالام بىلەن 300 يىلدىن ئارتۇق بىللە ياشىغان دېگەن سۆزلەر مەۋجۇت. ئىدرىس ئەلەيھىسسالامنىڭ ياشىغان ئورنى ھەققىدە پەرقلىق رىۋايەتلەر بار. بەزى رىۋايەتلەردە مىسىردا ياشىغان دېيىلىدۇ، بەزى رىۋايەتلەردە بابىل تەرىپىدە ياشىغان دېيىلىدۇ، بەزى رىۋايەتلەردە ئەرەبىستان جۇغراپىيەسىدە ياشىغان دېيىلىدۇ. لېكىن بۇنىڭ ئېنىق بىر ئىسپاتى، دەلىلى قولىمىزغا يېتىپ كەلمىگەن. ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەققىدە بىزنىڭ دەيدىغان سۆھبىتىمىزدە داۋاملاشتۇرىدىغان سۆزىمىز شۇكى، ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئادەم ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرىدىن قۇرئانى كەرىمدە ئىسمى زىكىر قىلىنغان تۇنجى پەيغەمبەر ھېسابلىنىدۇ. ئۇنىڭدىن بۇرۇنقى پەيغەمبەرلەر شىس ئەلەيھىسسالامغا ئوخشاش پەيغەمبەر بولغان بولسىمۇ، لېكىن ئىسمى زىكىر قىلىنمىغان قۇرئانى كەرىمدە ئوچۇق ئاشكارا. ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداقلا رىۋايەتلەردە تۇنجى قېتىم خەت يازغان ۋە تۇنجى قېتىم كىيىم تىككەن ئادەم سۈپىتىدە تارىخ سەھنىسىدە كۆرۈنگەنلىكى زىكىر قىلىنىدۇ. توغرا، بىز ئۆتكەنكى دەرسىمىزدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قەلەمنى تۇنجى ياراتتى دېدۇق. ئەرشىدىن كېيىنلا. ئۆزىنىڭ ئەرشىدىن كېيىنلا قەلەمنى ياراتتى ۋە قەلەمنى يېزىشقا بۇيرۇدى. لېكىن ئىنسانلار بۇ يېزىشنى ئۆگەنگەن ۋاقتىنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كەلگەن ھەدىسلەردە ئىدرىس ئەلەيھىسسالامدىن باشلانغانلىقى زىكىر قىلىنىدۇ. شۇنداقلا ئىنسانلار ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بۇرۇن تېرە بىلەن ئەۋلادلىرىنى يۆگەيدىگەنتۇق. ئىدرىس ئەلەيھىسسالام بىلەن بىرلىكتە مۇنداق دېگەن چاغدا توقۇمىچىلىق، رەخت توقۇش ۋە كىيىم تىكىش ئىشلىرى ئىدرىس ئەلەيھىسسالام بىلەن بىللە باشلىغانلىقى رىۋايەت قىلىنىدۇ. ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋاپات بولغانلىقى ھەققىدە بەزى رىۋايەتلەر بار. ئۇنىڭ بىلەن ئىدرىس ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىنى ئاخىرلاشتۇرىمىز. چۈنكى قولىمىزدىكى ئىسلامىي مەنبەلەردە ئۇنىڭدىن ئارتۇق تەپسىلىي مەلۇماتلار زىكىر قىلىنمىغان. رىۋايەت قىلىنىشىچە، ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا بولغان ئىبادىتىدە بەك ئىخلاسمەن، بەك كۆپ ئىبادەت قىلاتتىكەنتۇق. ھەتتا ۋە ھەتتا ئاللاھقا تېخىمۇ كۆپ ئىبادەت قىلىش ئۈچۈن ئۆمرىنىڭ ئۇزۇن بولۇشىنى ئارزۇ قىلاتتىكەن ۋە بىر كۈنى پەرىشتىلەرنىڭ بىرى بىلەن ئۇچرىشىپ قالغىنىدا، ئۇ پەرىشتىگە ئىدرىس ئەلەيھىسسالام دەيدىكەنكى، سەن ئۆلۈم پەرىشتىسى ئەزرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىر كۆرۈشسەڭ، مېنىڭ ئۆمرۈمنى ئۇزارتىپ بەرسە، مەن ئاللاھقا تېخىمۇ كۆپ ئىبادەت قىلىۋالسام دېگەندىن كېيىن، ئۇنداق غېرىڭ بولسا، سەن بۇ تەلىپىڭنى ئۆزۈڭ دېگىن، مەن سېنى ئاسمانغا ئېلىپ چىقاي دەپ، تۆتىنچى ئاسمانغا چىققان ۋاقتىدا، شۇ يەردە ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەرىشتىنىڭ زىممىسىدە ماڭغان ۋاقتىدا مەلەكۇل مەۋت، ئەزرائىل دەپ ئاتىلىدۇ، ئۆلۈم پەرىشتىسى بىلەن ئۇچرىشىپ قالىدىكەن. شۇ جەرياندا ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈستىدە مۈرىسىگە ئېلىۋالغان پەرىشتە ئۆلۈم پەرىشتىسى بىلەن، ئەزرائىل ئەلەيھىسسالام بىلەن كۆرۈشۈپ دەيدىكەنكى، ئىدرىس ئەلەيھىسسالامنىڭ ساڭا سالامى بار ۋە سەندىن ئۆمرىنىڭ ئۇزۇن بولۇشىنى تەلەپ قىلىۋاتىدۇ دەيدىكەن. بۇ چاغدا ئۆلۈم پەرىشتىسى جاۋابەن، ئىدرىس ھازىر نەدە دەپ سورايدىكەن. مانا ھازىر يېنىمدا بار دېگەندىن كېيىن، ئىدرىس ئەلەيھىسسالام، ئۆلۈم پەرىشتىسى ئىدرىس ئەلەيھىسسالامنىڭ ھەققىدە دەيدىكەنكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مېنى ئىدرىسنىڭ جېنىنى تۆتىنچى ئاسماندا ئېلىشقا بۇيرۇغان ئىدى. بۇ زېمىندا ياشاۋاتقان ئادەمنىڭ جېنىنى مەن قانداقسىغا تۆتىنچى ئاسماندا ئالامەن دەپ ئويلىغان. مانا ئۆز ئايىغى بىلەن كەپتۇ، ئەجىلى توشتى، ئەمدى جېنىنى ئالىمەن دېگەن ئىكەن ۋە جېنىنى شۇ يەردە ئالغان ئىكەن. بۇ ئىسرائىلىيات دەپ ئاتالغان تەۋرات مەنبەلىك مەلۇماتلار. بۇنىڭغا تولۇق ئىشىنىپ كېتىشمۇ ۋە ياكى تامامەن ئىنكار قىلىشمۇ قولدىن كەلمەيدۇ. چۈنكى خاتا، ئىسلامىيەتكە زىت تەرىپى يوق. شۇنداقلا ئىسلامىيەتتە، بىزنىڭ ئىسلامىي مەنبەلىرىمىزدە، ھەدىستە ياكى قۇرئان كەرىمدە بۇ توغرىدا تەپسىلىي توختالمىغان. لېكىن بۇ قىسسىنىڭكى، بۇ ۋارىيانتنىڭ تەپسىلىي توختالمىغان بىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئان كەرىمدە سۈرە تاھادا، سۈرە مەريەمدە، واذكر في الكتاب إدريس إنه كان صديقا نبيا ورفعناه مكانا عليا دەپ ئىدرىس ئەلەيھىسسالامنىڭكى زىكرىنى، ئىسمىنى بايان قىلغان. ئايەتنىڭ مەنىسى، كىتابتا، يەنى قۇرئانى كەرىمدە ئىدرىسنىڭ بايانىنى زىكىر قىلغان. جەزمەن ئۇ ئىشەنچلىك، راستچىل بىر پەيغەمبەر ئىدى. ورفعناه مكانا عليا. بىز ئۇ ئىدرىسنى يۇقىرى بىر مەرتىۋىگە ئېرىشتۈردۇق. يۇقىرى بىر مەرتىۋىنىڭ تۆتىنچى ئاسمان ئىكەنلىكىگە دەلىل بولسا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىسرا ۋە مىئراجدىكى ھەدىسىدۇر. ئىسرا ۋە مىئراجغا چىققان ۋاقتىدا پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىدرىس ئەلەيھىسسالام بىلەن تۆتىنچى ئاسماندا مۇلاقاتتا بولغانلىقى ھەققىدە رىۋايەتلەر مەۋجۇت. بۇ رىۋايەتلەر بىلەن ئىبرەتتىن بىز قىسسىسىنى بايان قىلغان ئاۋۇ زىكىرلەرنى تولۇق ئوتتۇرىغا قويغىنىمىزدا، ئوتتۇرىغا چىقىدىغان نەتىجە شۇكى، ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۆتىنچى ئاسماندا. ئەمدى ئىسلامىي مەنبەلەردە ئېنىق بايان قىلىنمىغانلىقى ئۈچۈن، تۆتىنچى ئاسمانغا ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆلگەندىن كېيىن شۇ يەرگە كۆتۈرۈلگەنمۇ ياكى ھايات ۋاقتىدا كۆتۈرۈلۈپ شۇ يەردە جان تەسلىم قىلغانمۇ، ئۇ ھەقتە بىز ئېنىق تەپسىلىي مەلۇماتقا ئىگە ئەمەس. ئىدرىس ئەلەيھىسسالام ھەققىدە بىزنىڭ دەيدىغانلىرىمىز بۇ قەدەر. ئەمدى ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن نۇھ ئەلەيھىسسالامغىچە بولغان ئارىلىقتىكى جەريانلارغا قىسقىچە بىر نەزەر سالساق، ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋاپاتىدىن كېيىن ئىنسانلار يەنە ئاللاھقا ئىبادەت قىلىشقا داۋاملاشتۇردى ۋە تەۋھىد ئەقىدىسى يەر يۈزىدە ھۆكۈمران بولاۋەردى. بۇ جەريانلاردا ئىنسانلار جامائىتىدە بەش كىشى ئىنتايىن تەقۋادار، ئىنتايىن پەزىلەتلىك، ئىنتايىن ئەخلاقلىق ئىدى. باشقا ئىنسانلارغا نىسبەتەن ئالاھىدە كۆزگە چېلىقىپ تۇراتتى. بۇلارنىڭ بىرسى ۋۇد، يەنە بىرسى سۇۋا، يەغۇس، يەئۇق، نەسر. بۇلار زاماننىڭ ئۆتۈشى بىلەن نۇھ ئەلەيھىسسالامنىڭكى قەۋمىنىڭ بۇتلىرىغا ئايلىنىپ قالىدۇ. بۇنىڭ جەريانى مۇنداق. بۇ بەش كىشى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا بەك تەقۋادارلىق قىلىدىغان، بەك ئىبادەت قىلىدىغان، ئاللاھتىن ئالاھىدە بەك قورقىدىغان سالىھ بەندىلەر ئىدى. ئۇلارنىڭ ۋاپاتىدىن كېيىن شەيتان بۇلار ياشىغان ئاشۇ جەمئىيەتتىكى ئىنسانلارنى ئازدۇرۇشقا تىرىشتى ۋە دېدىكى، سىلەر مۇشۇ ئاللاھقا بەندىلىك قىلغان مۇشۇ بەش كىشىنىڭكى رەسىمىنى سىزىپ ئاپ قالساڭلار، مۇشۇلارنى كۆرۈپ، ئاللاھتىن بولغان قورقۇشۇڭلار، ئاللاھقا ئىبادىتىڭلار تېخىمۇ كۆپەيسە ئەجەب ئەمەس، سىلەرگە ئۈلگە بولۇپ قالسا ئەجەب ئەمەس دېگەندىن كېيىن، ئىنسانلار بۇ شەيتاننىڭ ئازدۇرۇشىغا ئېزىپ كېتىدۇ ۋە نەتىجىدە بۇ بەش شەخسنىڭ، بەش سالىھ بەندىنىڭ رەسىمىنى ياساپ، شۇنىڭغا ھۆرمەت بىلدۈرىدۇ. ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن رەسىمدىن ئۆتۈپ، بۇت ياسايدۇ بۇلار، ھەيكەل. ھەيكەللەرنى ياساپ، ئۇلارغا ھۆرمەت بىلدۈرىدۇ. ۋاقىت ئۆتۈپ، ئۇ بۇتقا ھۆرمەت بىلدۈرۈشتىن ئۇ بۇتنى ۋەسىلە قىلىش كېلىپ چىقىدۇ. ئەي ئاللا، مۇشۇ بەش سالىھ بەندەڭنىڭكى ھەققى ھۆرمىتى ئۈچۈن مېنىڭ دۇئامنى قوبۇل قىلغىن، مېنىڭ ئىبادىتىمنى قوبۇل قىلغىن دېگەن شەكىلدە ئۇلارنى ۋەسىلە قىلىش باشلايدۇ. ئاخىرقى باسقۇچقا كەلگەن چاغدا ئۇلار ئاللاھنى تاشلاپ، مۇشۇ بەش بەندىنى ئۆزىگە ئىلاھ قىلىۋالغان. بۇ ھەقتە سۈرە نۇھتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ. وقالوا لا تذرن آلهتكم ولا تذرن ودا وسواعا ويغوث ويعوق ونسرا. ۋە ئۇلار، يەنى مۇشرىكلار دېدىلەركى، ئۆزۈڭلارنىڭ ئىلاھلىرىڭلارنى تاشلىماڭلار. ۋە شۇنداقلا خۇسۇسەن مۇشۇ بەش ئىلاھنى تاشلىماڭلار. كىمكەن ئۇلار؟ ۋۇد، سۇۋا، يەغۇس، يەئۇق، نەسر. بۇلارغا ئىبادەت قىلىش تاكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەۋرىگە قەدەر داۋاملاشقان. مەككە مۇشرىكلىرى ۋە ئەتراپتىكى بەزى ئەرەب مۇشرىكلەر مۇشۇ بۇتلارغىمۇ ئىبادەت قىلغانلىقى ھەققىدە رىۋايەتلەر مەۋجۇت. دېمەك، بەزى سالىھ بەندىلەرنىڭكى ھەققى ھۆرمىتىنى، ئۇلارنىڭكى خاتىرەسىنى ئەسلىتىش مەقسىتىدە بەزى ناتوغرا شەرىئەت چەكلىگەن يوللارغا بېرىپ قالساق، نەتىجىسى مۇشۇنداق بولۇپ قالىدىكەن. خوش، بۈگۈنكى دەرسىمىزدە ئاللاھنىڭ ئىلتىپاتى بىلەن شىس ئەلەيھىسسالام ھەققىدە قىسقىچە، ئىدرىس ئەلەيھىسسالام ھەققىدە قىسقىچە ۋە ئىدرىس ئەلەيھىسسالامدىن كېيىنكى جەريان ھەققىدە قىسقىچە توختىلىپ ئۆتتۇق. بۇ قىسسىلەردىن بىزنىڭ ئالىدىغان ئىبرەت ۋە دەرسىمىز، ئاۋۋالا تەۋھىدىمىزنى، ئەقىدىمىزنى رۇسلاش. چۈنكى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تارتىپ ھەزرىتى مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگىچە بولغان بارلىق پەيغەمبەرلەر ئاشۇ ئەقىدىنى، ئىماننى بىرىنچى ئورۇندا تەشۋىق قىلىپ، ئاشۇ ئىماننى بىرىنچى ئورۇندا دەۋەت قىلىپ، شۇنىڭغا تەشەببۇس قىلىپ كەلگەن، شۇنىڭغا بۇيرۇپ كەلگەن. چۈنكى ئىمان ھەر ئىبادەتنىڭ، ھەر ئەمەلنىڭ، ھاياتتىكى ھەر بىر قەدەمنىڭ دەسلەپ باسقۇچى. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى سۆھبىتىمىزدىن بۈگۈنكى پەيغەمبەرلەرگە ئالاقىدار شىس ئەلەيھىسسالام، ئىدرىس ئەلەيھىسسالام ۋە ئاللاھنىڭكى سالىھ بەندىلىرىدىن بولغان ھۇد، يەغۇس، يەئۇق، نەسر قاتارلىق بەش سالىھ بەندىنىڭكى ھايات كەچۈرمىشلىرى ۋە ئۇلارنىڭ ھاياتىدىن بىزنىڭ ئېلىشىمىز تېگىشلىك ئىبرەتلەر ۋە نەسىھەتلەر مۇشۇ يەرگىچە بولدى. ئاللاھ نېسىپ قىلسا، ئاللاھ ئۆمۈر بەرسە، ئالدىمىزدىكى دەرسىمىزدە نۇھ ئەلەيھىسسالام، تۇفان ۋە نۇھ ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتقان بىر تۈركۈم ئىنسانلار، نۇھ ئەلەيھىسسالامنىڭكى تارىختا تۇنجى قېتىملىق چوڭ بىر پاراخوتى، سەفىنە. بۇ ھەقتە تەپسىلىي توختىلىشقا غەيرەت قىلىمىز، ئىنشائاللا. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋەرەھمەتۇللا. اللهم صل على سيدنا محمد. محمد النبي الأمي وعلى آله وصحبه.